تڏهن منهنجا تارا ڪتيون خواب ٿيا ها. ننگي پير جيون اسان کي ڊڪايو، مگر ڏينهن تتي جو ڇتيون خواب ٿيا ها. سڄي رات نيڻن ۾ ٽانڊا ٻريا ٿي، چکيا تي جليا جي ستيون خواب ٿيا ها. جڏهن تو ڌڪاريو ته پيرن ۾ تنهنجي، سڀئي منهنجا اجرا رتيون خواب ٿيا ها. اسان جي اميدن جي ڦاٽل وڳي تي، ٿوري وقت لاء ڄڻ چتيون خواب ٿيا ها. جڏهن ڄار اوندهه وطن ۾ اڻيا ٿي، تڏهن پوء اسان جا بتيون خواب ٿيا ها. ساٿيو زندگي جي سفر ۾ اهي ماڻهو تمام گهڻو ياد ايندا آهن جيڪي اسان وٽ ناهن هوندا جن کان اسين وڇڙي ويندا آهيون ۽ ڪڏهن ڪڏهن ٿيندو ائين آهي جو اسان وٽ جيڪا موجود شيء هوندي آهي اسان سان گڏ جيڪي ماڻهو هوندا آهن ۽ انهن پلن ۾ اسان انهن جو قدر ڪري ناهيون سگهندا پوء جڏهن اهي اسان کان ڏور هليا ويندا آهن، پوء پڇتائيندا آهيون ۽ پوء انهن جون يادون اسان کي روئارينديون آهن ته زندگي جي سفر ۾ ان ماڻهو کي وڌيڪ اهميت ڏيو جيڪو توهان سان گڏ آهي ۽ ڪڏهن ڪڏهن ٿيندو ئي آهي اسان دوست پاڻ ڪچهري ۾ ويٺا هوندا آهيون هڪ ٻئي کي اهميت ناهيون ڏيندا ۽ موبائل فون تي مصروف عمل هوندا آهيون ۽ هونء به زندگي جي هن سفر ۾ اڄ هن تيز رفتار دور ۾ نفسا نفسي جي دور ۾ اسان جا رويا جيڪي آهن عجيب ٿي ويا آهن ۽ اسان هڪ ٻئي کي اهميت گڏ هوندي به اهو احساس ناهي هوندو ته مون سان گڏ ڪير دوست ويٺو آهي ۽ اسان پنهنجو پاڻ ۾ جيڪو آهي گم سم هوندا آهيون خاص ڪري اسان الائي ڪهڙن ڪهڙن ماڻهن سان رابطي ۾ هوندا آهيون نيٽ تي پر اسان سان گڏ جيڪو وجود موجود آهي ان جو اسان جو ٽڪي جيترو به اسان جو احساس ناهي هوندو ۽ ان سان کلڻ ملڻ ۽ ڪچهري ڪرڻ جيترو اسان کي ٽائيم ناهي هوندو. ائين زندگي جي سفر ۾ اهڙو ڪو به وڻ ناهي جنهن کي واء نه لوڏيو هجي. هر ماڻهو محبت ڪندو آهي ۽ جنهن سان ماڻهو عشق ڪندو آهي. ۽ ته ظاهر آهي ملڻ کان پوء وڇوڙا ايندا آهن ۽ جڏهن اهي وجود وڇڙي ويندا آهن ته يقين ڄاڻو وهاڻن جا وجود آلا ٿي ويندا آهن خاص ڪري سڄي ڏينهن جي مصروفيت کان پوء جڏهن سڪون جا ٻه پل نصيب ٿيندا آهن، سانجها ٽاڻي جڏهن ماڻهو گهر موٽندو آهي ته اهڙن ماڻهن جون جيڪي يادگيريون آهن اهي من آڳر تي پکين جا ولر ڪري لهنديون آهن ۽. چرخو دانهن صدين جي ٿيو پر دانهن ڪنهن ور نه آئي آهي. نجري نجري ماٺ وسي ٿي ڪا به نه آتڻ آئي آهي. تون به نه آئين جنهن کي هٺو منهنجو پورهيو مان لهي ٿو. ڪيئن هي دهري دام چڙهي وئي. تنهنجو پورهيو پاڻ پڇي ٿو. هي کڻوتي کيوڻن جهڙا تنهنجا انگ اڌارا ٿي ويا. سون سريکا هٿ سندئي ارٽ هلائي ڪارا ٿي ويا. ڏک جي هر هڪ ڳوڙهي آهي ڏک جي هر هڪ ڳوڙهي آهي نور نچوڙيو نيڻن مان. تو به الجهيل سٽ رهين ٿي نڪري ڪونه خيالن مان. ڪپهه جهڙا خواب اڻيندڙ ڇا هي ياد نه آ توکي. ارٽ اکل سان گڏجي تنهنجو ذهن به اکلي ويندو هو. تنهنجو هر هڪ انگ اکين لاء نئين ڪا چغلي ٿيندو هو. پر تون هاڻ ٻڌاء ڇوري، تنهنجي پورهيي مان لڌو ڪو جيون جي ڇا موڙي آهي؟ حاصلي بولو نٿ نه تو وٽ، هٿ ۾ ڪابه نه چوڙي آهي. جيون جي ڇا موڙي آهي؟ جيون جي ڇا موڙي آهي؟ سونهن وارا دور ٿيندا پئي ويا، ڄڻ سهارا دور ٿيندا پئي ويا. تنهنجون ٻانهون منهنجي لئه ڇوليون هيون، پر ڪنارا دور ٿيندا پئي ويا. ريل جي کڙڪين منجهان ڳوٺ جا سڀ نظارا دور ٿيندا پئي ويا. تو ڏٺو ٿي پيار مان مون کي جڏهن، درد سارا دور ٿيندا پئي ويا. لڙڪ نيڻن ۾ اچي مرڪڻ لڳا، يار پيارا دور ٿيندا پئي ويا. هو ٿري ڪيڙو نه ٿيندو ويو اداس، ڪڪر ڪارا دور ٿيندا پئي ويا. ساٿيو زندگي جي سفر ۾ انسان هزارين خواب اکين ۾ سجائي جيئندو آهي ۽ هزارين حسرتون هونديون آهن جن جي پورائي لاء ڏينهن جا سک ۽ راتين جون ننڊون به برباد ڪندو رهيو آهي ۽ ماڻهو حسرات جا رڻ به جهاڳندو رهيو آهي پر توهان ڪڏهن سوچيو آهي ان حاصلات جا رڻ جهاڳيندي اسان ڇا وڃايو ۽ ڇا حاصل ڪيو آهي ڪٿي اسان حاصلات جا رڻ جهاڳيندي اڇا اجرا کير جهڙا پاڪ ۽ معصوم رشتا ته ناهن ناهيون وساري ويٺا يا انهن کان دور ته ناهيون ٿي ويا. ساٿيو اڪثر ڪري ٿيندو اهو آهي جو اسان ڪجهه حاصل ڪرڻ جي چڪر ۾ ٻين سان تمام. حاصلات جي جدوجهد ۾ اسان ٻين جون معصوم مرڪون کسي ويهندا آهيون، ٻين جي احساسن سان کيڏي ويهندا آهيون ته ساٿيو زندگيء جي سفر ۾ امر ماڻهو اهي هوندا آهن جيڪي ٻين ڪاڻ جيئندا آهن، جيڪي ٻين جي خوشين ۽ خواهشن جو احترام ڪندا آهن ۽ جن جي جيء ۾ سدائين ٻين لاء سوچون هونديون آهن، جيڪي ٻين کي جيڪو آهي سولائيء، سڪون ۽ آٿتون ڏيڻ چاهيندا آهن. يقين ڄاڻو اهڙا گهٽ ماڻهو دنيا ۾ موجود هوندا آهن ۽ اڪثر ڪري اڄ جي هن دور ۾ ڪير به ڪنهن لاء نٿو جيئي پر پوء به ڪي اهڙا وجود آهن، ڪي اهڙا سٺا ماڻهو اڃا به موجود آهن جيڪي ٻين ڪاڻ جيئن ٿا، جيڪي ٻين لاء سوچين ٿا، جيڪي پوري ملڪ قوم جي لاء سوچين ٿا، پاڻ پتوڙين ٿا. ڄاڻي نه سگهيا آهيون. پيارا تون ڀلا ڇاهين، بادل جو ڊگهو پاڇو يا باد صبا آهين، پوپٽ جي پرن جو ڪو تون رنگ ذرو آهين، پر پوء به ڳرو آهين، بي فيض پٺيان تنهنجي ڪيڏو نه ڊڪيا آهيون، تو لاء زماني کي ويجها به رهيا آهيون، تو لاء سڄڻ منهنجا هي رنگ حنا جهڙا، کيڏڻ جا حسين ڏينهڙا، جوڀن جا رنگين لمحا، ڇا ڇاڻ وڃايو آ پر سڀ اجايو آ، افسوس پرين منهنجا تون ڪونه سگهين سمجهي، هن دل جون ٿڌيون آهون، هن دل جي اڪيلائي، هن دل جي اڪيلائي.